ፈንቅል ኤሪ ሚዲያ تلتي مدبات فنقل إيري ميديا كما يتحضروا نظام قدام 4 حملة بقدام يتحسط مدبات قريبا لكم نمكتالكم بخبري عدم سنة مكتال تلتي بتي قدام ينريو أقداس زعبا نفلم نسرات قدات وتاي ناي إيرتران ناي جبتن تمالا ماسيو ناي تليفون ركباتن زرباتن كم زكايدو مربوبات حبريتا ناي جبتي زينات التاباتن حيجن وجكن يركبالو أبزن نزتف لالي قدات زد حساسة ركباتن زرباتن أبكل تعبيت قدات اتميتات كم زتخايده نجات توحسنت مايات كيح بحرن زواكرنا أفريكان أبز ملكت قداي أمايات كيح بحري بتحيد زي بلان هاقرات نابت مايات نمتاو زكايدو من قسقاس قبول كم زي كونه أمايات كيح بحري زقبر من قسقاسن زحالف وسانتاتن بتن أبتو مايات بتحيد زلون هاقرات راي كم دوسن كلت يوم سبب سلطان كم زي ترارادو من قسق قبتن نستر قدات وزاي نايت هاقرن بزيتف لالي هاقرات نجات توحسنت مايات كيح بحرن نمزراك زقبر من قسقاسات تقبالنات كم زي بلو كمون إيرتران متنكاف زقبر من قسقاس منقست قبتي بمتكل كم زي كبلو أبون هزب المنقستن إيرترا كم زلو دقيمو كم زرقاقتا أبزا حبريتا تتغيشي ركبالو نتي أبكت ماسمران كايرون زتقايدة ركباتن سمومعاتن زملكتون بتحوى زلو درجة قمقامات دهر مكياب نكل تافيون تقوارين زملكتون سفيح زربات كم زتقايدة أبمو داتا زن مراخريتات تغيشونو يركبالوها أبمو إيرتران قد انزلو حون نتاون تاريخون ديبلوماسيون زمدناتات بمداي كتبان وتهدراوي سمومعاتن نابزور رخ درجاتات النعابي يخيدالو كلت يوم منقساتن هاقراتن بدرجة سلطان كتاوي كمز عينة ركبات بمكياد نمعوالتاتون تقوارين زملكت قمقامات يكايد اللو ازيت مالتا غايد زركب زلو ناي تيليفون ركباتن زرباتن مغتلتا نايت مسرح كويني زركب تلتي نابتي كالاي نوري زعبا نسجر منقست أمريكا تمالا ماسيو نمنقست سومال مرد أسمع ويركبالو أمريكا نلعل 10 عمتات نسومالن منقست نايت هاجرن كتو وتنحت ناي بليون دولارات فينانساون وتهدراون لوجستيكاون حجزات إذا عمت كلتجن 20 كديشان مستدازمة مولو بمولو دكتور بلا أبز حجوان أبسومال نايل على حموش تهاجرات عقاب سلام سراويت يركبالو إذا عقاب سلام سراويت كابدوموز جميركا كساب وتهدراو عدكنا توراتهم لوجستيكون بمنقست أمريكا يشفن منقست سومال نتا تهاجر زلوك نتا كوكوتاترو أيكلنيو أمريكان كالوت هاجراتن بزقبرا حجزات بعقاب سلام سراويتيو كحلو جنيحو إذا حج أمريكا وسيرات وتركب زلا كم زعينة وسانتات نمنقسو سومال سنباد فتيرو يركبالو أبتا هاجر زركب عقاب سلام سراويتون إذا عمد مستزازمة نناب هاجراتك ملس زلعاله تخلطات الله أمريكا إذا زياناتات دحر مزرقها نال شباب إتازة تمرقت معالتي أب تاريخ تبهيلا نات زربولو يركبالو الشباب نمتفايو منقس أمريكا إذا أجد داس حاجزات نمنقس سومال كجبر تنيحو نلعب 10 عمتات ناي بليون دولارات وتهدرو حاجزاتن فينانس حاجزاتن زرخبا منقس سومال أبتهاجر زركب عقاب سلام سراوي نال شباب كتف سيترف أبعلا الشباب زتكس عوتاتون أمز جيوز فلت أيكونان أمريكا وتهدرو عمتاتا كمون نايلوجستيكم فلانسا وحاجزاتن كاب سومال دو مبالا رتحيزو الشباب نزوبا كرنا أفريكا بعبيون نسومال كناوت زلعة تخلطات كم زلو مزقوداي قربت زلو مغنات إذا زياناتات دحر مزرقحو تنتانتات إنها بيركبو زفشل مرحب سومال حسن شوق محمودن منقستنا يتهاجرن نات زفت أركونتات بيناي منقدك وتويم كنكتات غلون كنعزبونينا تلتينا بتال ساينور يزعبا نسجر سرعات بالتقنان شمالس أبديسان حيلتات صندو عند بتاوي متقعتا كايدو منا كبلو تمالا أماثيو كستات قريبو يركبالو أوشت كل الأورمو ولغا بزلتا قايدة متقعتات
ፋኖን ካልኦት ዕጡቃት ሓይልታትን ፈጺሞሞ ብዝተባሃለ 11 ሚሊሻታትን ዕጡቃትን ናይ ክልል ኦሮሞ ከም ዝተቐትሎ ሽመልስ አብዲሳ ድሕሪ ምሕባር እቶም ዕጡቃት ነዞም ሰባት ድሕሪ ምቕታል 40 ዝኣኽላ ከብትን ጤለበጊዕን ሰሪቖም ናብ ክልል ኣምሓራ ሰጊሮም ክብል እዩ ኣብዚ ጸብጻባቱን ክስታቱን ኣቕሪቡ ዝርከብ ዘሎ ሽመልስ አብዲሳ ሓይልታት ጽምዶ ተባሂሎም ዝንቀሳቐሱ ዘለዉ ንኢትዮጵያን ክልል ኦሮሞን ንምሕማስ ዘካይድዎ ዘለዉ ምንቅስቓስ ከምዚ ዓይነት ወተሃደራዊ መጥቃዕትታት ምግባር ቀፂሎሞ ይርከብለው መንግስቲ ኢትዮጵያን ብዓቢኻ ምክልኻል ናይቲ ሃገር ነዚ ዝግበር ዘሎ ከምዚ ዓይነት ሓደገኛ ተግባራት ብህፁፅ ደው ከብሎን ስጉምታት ክወስድን ጻውዒታትና ንቕርብ ክብል ሽመልስ አብዲሳ ክጣራዕ ተሰሚዑ ይርከብ ኣሎ ኣብ ክልል ኦሮሞ ንዘጋጥም ከምዚ ዓይነት ተደጋጋሚ መጥቃዕትታት ከም በዓል ሽመልስ አብዲሳን ካልኦት ዕቡዳት ሰበስልጣን ናይ ስርዓት ብልጽግና ምስ ጽምዶን ኤርትራን ግብፅን ሱዳንን ብምትሓዝ ነቲ ኢትዮጵያ ብሰበብ ባሕርን ኣፍ ደገ ባሕርን ኣብ ልዕሊ ህዝብን መንግስትን ኤርትራ ከተካይዶ ትደሊ ኩናትን ወራራትን ምክንያታዊ ንምግባር ከምዚ ዓይነት ዘይረብሕ ክስታት ክቐርብ ጸኒሕና ኣሎን እዚ ኣብ ወለጋ ተፈጺሙ ዝበሃል ዘሎ ከምዚ ዓይነት መጥቃዕትታት ብዝኾነ ይኹን ኣካል ክሳብ ሕጂ ተረጋገፀን ግንባር ሓርነት ኦሮሞን ፋኖን ነቲ ፈጺሞሞ ዝተባሃለ ዝተዋሃደ መጥቃዕትታት ዝምልከት ነፂጎሞ ይርከብለው በአንጻሩ ስርዓት ብልጽግና ንሰራዊቱ ልክዕ ከምናቶም ዩኒፎርም ወይካ ወተሃደራዊ መለለይታት ብምኽናን መጥቃዕትታት ምፍጻም ፋኖን ግንባር ሓርነት ኦሮሞን እዚ ፈጺሞም ብምባል ኣብ መንጎ ህዝብታት ኣምሓራን ኦሮሞን ምፍልላይን ኩናትን ንምፍጣር ይንቀሳቐሱ ኣሎ ክብሉ ንስርዓት ብልጽግናን ሽመልስ አብዲሳን ወቀሳታት ኣቕሪቦም ይርከብለው ኣብዚ ሕጂ እዋን ኣብ ኢትዮጵያ ዓብላሉ ኮይኑ ዝርከብ ዘሎ ኣርስታት ጉዳይ ጥምዶ እዩ ኣብ ኢትዮጵያ ዝኾነ ይኹን ነገር እንተዳጋጢሙ ጥምዶ ምባል ሓደ ካብቲ ፋሽን ኮይኑ ዝርከብ ዘሎ ጉዳዩ ሽመልስ አብዲሳ ነቲ ኣብ ወለጋ ተፈጺሙ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት መጥቃዕቲ ሓይልታት ጽምዶ መጥቃዕቲ ፈጺሞምና ክብል ምትርዑ ሓደ ካብቲ ዘገርም ስግንጢር ባህርያት ናይ ሰበስልጣን ክልል ኦሮሞን ስርዓት ብልጽግናን ኮይኑ ይርከብ ተኸታተልቲ ናብ ትራብዓይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ምስ እንሰገር ስርዓት ብልጽግና ኣብ ጋምቤላ ዘመናዊ መዕርፎ ነፈርቲ ሃኒፀ እቲ ዝተሃንፀ መዕርፎ ነፈርቲ ብባጀት ኢትዮጵያ ከምኡውን ብኢትዮጵያውያን ኢንጂነራት ንመጀመርታ ግዜ ኣብቲ ሃገር ዝተሰርሐ ብምባል ፕሮፓጋንዳ ክነዝሕ ተራእዮም ተሰሚዕን ነይሩ ትማሊ ኣብኡ ዝዓለበት ነፋሪት ሙሉእ ብምሉእ ወዲቓን ተሓምሽሻን ትርከባላ እዚ ምሕምሻሽ ናይዛ ነፋሪት ዘጋጠመ ኣብቲ ራንወይ እዛ ነፋሪት ምስ ዓለበት እቲ ዝተሰርሐ ንዓ መዕረፊ ዝኸውን ቦታ ስለ ዝሃመመዩ ብከምዚ ኣብ ስእሊ ንከታተሎን ንዕዘቦን ዘለና ሓደጋታት ወሪድዋ ዝርከብ ዘሎ ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድን ስርዓት ብልጽግናን ፕሮፓጋንዳ ንምስራሕ ዘይወቁዕ ከምዚ ዓይነት ትሕተ ቅርፂ ኣብቲ ሃገር ብተደጋጋሚ ክሃንፁ ይረኣዮም እዚ መዕርፎ ነፈርትን ራንወይን ጥራይ ዘይኮነስ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ናይቲ ሃገር ዝህነፁ ቢንቶታት እውን ከዓንውን ክንፈርሶን ብተደጋጋሚ ይረኣዮም እዚ ትማሊ ኣብ ጋምቤላ ኣጋጢሙ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ምሕምሻሽ ናይታ ነፋሪት ቀንዲ ተሓታቲ ስርዓት ብልጽግና ከም ዝኾነ እዩ መራኸቢታት ናይ ኢትዮጵያን ኣንጻር ስርዓት ዝዓጠቑ መራኸቢታት ናይቲ ሃገር ክስን ወቀሳን እናቕረቡ ዝርከብ ዘሎ ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ስእልታት ክሰኣል ብምባል ከምዚ ዓይነት ዘይረብሐን ብቑዕ ዘይኮነ ትሕተ ቅርፂ ብምህናት ነቲ ናይቲ ሃገር ሃብትን ብፍላይካ ንነፈርትን ካልኦት ዓበይቲ ትሕተ ቅርፅን ናይቲ ሃገር ኣብ ሓደጋታት የእትይዎ ይርከብ ከም ዘሎ ኣብ ልዕሊ ዝዕሸል መራሒ ብተደጋጋሚ ወቀሳታት ክቐርብ ጸኒሕና ኣሎን ናይ ጋምቤላ ኩነታት ነዚ ይመስል ስርዓት ብልጽግና ይላገጽ እቲ ሃገርን ሃብታንካ ንዕረብራብ ገጾ እናቕናዕ ይርከብ ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤሪ ሜድያ ንሎም ኣዳልዩ ዝነበርኩ ቀዳማይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተልዎ ፀናሕኩም እዩ ዝመስል ነይሩ ኣብ ናይ ምሸት ብካልእ መደባትን ዜናታትን ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ፈንቅል ኤሪ ሜድያ